السلام علیکم پیارے دوست، کیا حال ہے وے؟ ٹھیک ہے وے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ سب خیریت ہے؟ اساں اس ٹائم آئے کھڑے اݙے دے اتے، ݙیہدے پئے ہاسو موٹر سائیکل ہی ہے، ہک چھوہر ہی ہے، کوئی مہمان آندے پئن، ہناں کوں گھنݨ آئے کھڑے ہیں۔ تے ایݙی ٹھنڈ ہے نا، برف باری ہے کہ تہاکوں کیا ݙکھاؤں۔ اے ݙیہدے پئے وے حالات، بہت ہی موسم گڑبڑ ہے، برف باری تھیندی پئی ہے۔ بس انتظار اچ کھڑے ہیں، یعنی کہ مہماناں دی۔ گݙی آندی پئی ہے۔ اچھا، تے اساں کھڑے ہیں، یعنی کہ انتظار اچ ساݙی۔ اے تہاکوں گݙی ݙکھاؤں، اے گݙی آ ڳئی۔ ہیں؟ او یار، ٹھڈ ہے نا، ہتھ ٹھرے کھڑے ہن۔ اے گݙی آ ڳئی، اے گݙی رکدی پئی ہے۔ اے شاہ، کیویں ٹھڈ ہے کہ؟ سردی ہے، کراچی ہے، پنجاب وچ سردی ہے۔ ہاں، نہیں، نہیں، پنجاب وچ سردی ہے، کراچی تے کائنی۔ اچھا، ہݨ خیر خیریت نال پہنچا ہے نا؟ جی، الحمدللہ، بالکل ٹھیک ٹھاک۔ سردی ہے کافی۔ ہاں، اساں تاں کناں ویلاں دے آ تے کھڑے ہیں، بھئی تیکوں گھنݨ واسطے ساݙی اپݨی کلفی ڄمی کھڑی ہے تے۔ بس۔ ہاں جی، ویندے پئے سے ٹیوب ویل تے۔ چھوہراں کوں آکھیا سے بھئی تساں گھاہ وڈھ گھنو۔ تے میں ٹیوب ویل چلائی آواں، گھاہ سکدا پئے، گھاہ کوں پاݨی لینے۔ تے سردی کولوں ڄاݨ نا گھاہ اتنا تھیندا نہیں، کورا جیہا پوندا پئے، پاݨی لڳ ویسی نا، چلو اچھا تھی ویسی۔ ٹیوب ویل تے پڄدے پئے، ٹیوب ویل ونڄ چلینے، ٹیوب ویل چلا تے ول پاݨی گھن آنے۔ لکھے کائنی سی۔ اچھا، ہݨ آپاں یونٹ ݙیکھو، تھمبے تے آ ڳئے۔ اچھا، حالی دیر ہے۔ کتنا تے ٹیوب ویل چ آ ڳیوسے، ہݨ گیئر ماروں۔ اچھا، گیئر نکلا کھڑے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا اللہ تیرا آسرا۔ یا اللہ۔ اے ساݙی ٹیوب ویل چل ڳئی، پاݨی پینے ٹیوب ویل توں۔ تے بس بس۔ ٹیوب ویل میں چلائیں تے پاݨی تیرے کول ایویں پڄدا پئے۔ ہݨ اے ڄاݨ نا جوڑ تے ایکوں بند کر، ݙاڈھم دی مٹی لا تے بس ول یعنی کہ ٻیا کیا تے او گھاہ وڈھیندا پئے فرحان سائیں۔ ٹوٹل وڈھ گھدا سی۔ چلو ٹھیک ہے، اے یعنی کہ مٹی شٹی لا لینا ایں ٹکے نال۔ مٹی لا تے ول اوندے توں بعد اے پاݨی یعنی کہ آ ڳیا ول، چلو ایندے چ گھاہ چ کھاد کھنڈاؤں۔ ٹھیک ہے۔ پاݨی تیݙا پڄا ہے نا، بس او تیکوں آکھے نا، جے ویلے ادھا گھاہ تھی ویسی نا، ول آپاں بند تک کریسوں۔ او بھریالی نال ول جیڑھا نا تھی ویسی، باقی جیڑھا ہے کھاد جیڑھی ہے او میں کھنڈا ݙتی ہے اے گھاہ اچ۔ تے بس ول جیڑھا ہے اللہ خیر کرے، ایہو کیا ناں سرین، ٹھڈ ڈھیر ہے نا، تے زبان ہی ڄاݨ اڑݨ پئے ویندی ہے۔ تے او فرحان شاہ یعنی کہ نا گھاہ وڈھ گھدے سی۔ ہاں، فرحان گھاہ وڈھ گھدا ہے۔ فرحان گھاہ وڈھ گھدا ہے۔ تے بس اے ہݨ ایویں سمجھ ڳئے۔ اے تئیں جے ویلے پاݨی پڄسی نا، ایں تھوم تئیں، اے ایں ٻنے تئیں، اے تیرے تئیں، اے ککر تئیں۔ بس ول جیڑھا نا ٹیوب ویل بند کر ݙیسوں، اے باقی تھی ویسی اوندے نال۔ آ ڳئے واپسی، ٹیوب ویل بند کرݨ دا ساݙا گھاہ ڳیا تھی، تے ہݨ ٹیوب ویل بند ہی کریے۔ ہاں۔ چلو، اے بند ہو ڳئی بس۔ ہݨ یونٹ ݙیکھو تے بس چھٹی۔